بلوچستان کے شہر تربت میں پچھلے 8 روز سے لاپتہ افراد کی فیملی سراپا احتجاج ہیں۔ تربت کی 48 ڈگری سینٹی گریڈ میں عید الاضحیٰ کے روز سے دھرنا جاری ہے۔ آج بروز پیر کو ڈپٹی کمشنر کیچ کے دفتر کے سامنے جاری دھرنا کیمپ سے لاپتہ افراد کے لواحقین نے مشترکہ پریس کانفرنس میں اعلان کیا کہ فتح میار، ڈاکٹر رفیق، نثار کریم، جہانزیب فضل، سمیر بلوچ، میران بلوچ اور دیگر لاپتہ بلوچوں کی عدم بازیابی کے خلاف 26 جون کو دھرنا گاہ سے پرامن واک کر کے عدالت کے سامنے انصاف مانگا جائے گا۔ 27 جون کو غلام نبی چوک سے ریلی نکالی جائے گی اور 1 جولائی کو تربت سمیت ضلع کیچ میں شٹر ڈاؤن ہڑتال کیا جائے گا۔ انہوں نے مزید کہا کہ ہم نے بلیدہ زامران سے یہاں 2 جون 2024 کو بلیدہ سے تربت تک ایک لانگ مارچ کا انعقاد کیا اور بعد میں ڈپٹی کمشنر کیچ کے آفس کے سامنے 5 دنوں تک دھرنا دیا، لیکن 6 جون کو ضلعی چیئرمین، ڈپٹی کمشنر کیچ، ADC اور AC catch کی یقین دہانی سے 3 دن کی مہلت پر ہم نے دھرنے کو مؤخر کر دیا، مگر ضلعی چیئرمین اور ڈپٹی کمشنر کی یقین دہانی کے باوجود ہمارے مطالبات پر کوئی پیش رفت نہ ہوا۔ انہوں نے کہا کہ ہمارا مطالبہ ہمارے لاپتہ پیارے ہیں۔ انہوں نے کہا کہ چنانچہ 17 جون 2024 بروز عید الاضحیٰ کو ہم نے دوبارہ احتجاجی سلسلے کو جاری کرتے ہوئے ایک ریلی نکالی اور پھر دھرنے کی صورت میں ہم 4 دنوں تک شہید فدا چوک پر دھرنا دے کر بیٹھ گئے، لیکن پیش رفت نہیں ہو سکی۔ مجبوراً ہم نے 20 جون 2024 کو یہ دھرنا شہید فدا چوک تربت سے ڈپٹی کمشنر کیچ کے آفس کے سامنے منتقل کیا، جو تاحال جاری ہے، لیکن مقتدرہ کے کانوں میں جوں تک نہیں رینگتی۔ بلوچستان میں ریاستی اداروں کی جانب سے گزشتہ کئی سالوں سے نوجوانوں کو ماورائے عدالت گرفتار کر کے انہیں لاپتہ کیا جا رہا ہے۔ آئے روز تعلیمی اداروں، چوراہوں اور گھروں سے نوجوانوں کو اٹھانے اور جھوٹے مقدمات پر پھنسانے کا سلسلہ جاری ہے۔ لوگوں کو ماورائے آئین و قانون اٹھانے سے یہاں کے لوگوں اور ریاست کے درمیان ایک خلیج بنتا جا رہا ہے، جو مزید گہرا ہوتا جا رہا ہے۔ ریاست اور ریاستی اداروں کو اگر کسی شخص کا ریاست کا مخالف سرگرمیوں میں ملوث سمجھتے ہیں تو ان کے خلاف قانونی کارروائی کر کے ان کے وارنٹ گرفتاریاں جاری کر کے انہیں عدالتوں میں پیش کیا جائے، مگر اسی طرح غیر قانونی و غیر انسانی طریقے سے ان کو غائب کر کے لاپتہ کرنا، ان کے خاندانوں کو اذیت میں مبتلا کرنا کسی بھی صورت قابل قبول نہیں۔ میران حسین 15 ستمبر 2023 ءَ گوادر ءَ چہ وین ءَ ایر کپتہ، آئی ءَ را دستگیر کتگ ئے۔ میران حسین ءَ دگہ ہچ قصور و گناہ نیستیں، آ صرف کنٹانی ءَ یک ڈیوری بوتہ، شتہ و اتکہ، وتی گریبی کتہ۔ اپو اے دوران ءَ 3 ماہ ءَ بے روزگار بوتہ، دگہ گاڑی ءِ شوہاز ءَ بوتہ کہ منا ڈیوری برسی، نہ رستگ اے ٹیم ءَ۔ دگہ ہچ قصور و گناہ و میاری نیستیں۔ مرچی 10 ماہ بوہگا انت کہ آ انگہ بیگواہانی ہچ حال احوال نیستیں۔ ہمے وجہ ءَ چہ ما مرچی اتکگیں روڈ ءِ سرا کپتگیں تو مجبوری و لاچاری ءَ ما ادا پہ امیدی ءَ نشتگیں۔ شما DC، ناظم، کمشنر مئے امیداں بیائے پورا بکنے، شمئے سوا دگہ کس مئے امیداں پورا کت نہ کن۔ ما ادا مجبور و لاچار و بے وسی مرچی کپتگیں۔ اگر مئے براتانا گناہی است، قصوری است، قانون است، ملک ءَ عدالت است، مئے براتاں پیش بکن۔ نثار کریم چہ من کلاہو ءَ گوادر رویل ہوٹل ءِ نزدیک ءَ 20 جولائی ءَ پاکستانی لشکراں چیریں ادارہانی کارمندے چست کتگ، بیگواہ انت۔ تاں ہما روچ ءَ ما ہمک در ٹکگا انت، مارا ہچ سرکار ءِ نیمگ ءَ شریں پسہ نہ رسگا انت۔ چریشی ءَ پیش ما پہ نثار کریم ءَ اور ایندگہ بیگواہیں بلوچانی واسطہ توار چست کتگ و اسلام آباد ءَ ہم ما زھرشان بوتگیں۔ انگت ءَ نثار کریم ءِ ہچ وڑیں حال مارا نہ رسگا انت۔ واجہیں اہلکاراں، ما چہ میڈیا ءِ حوالہ ءَ اے گوشگ لوٹیں، مئے برات نثار کریم اگاں ہر پیمیں جرمے کتگے، سرکار ءَ ادارہ ہستیں، عدالت ہستیں، بیاریتی۔ منی برات ءَ مرچی بیگواہی ءَ 16 ماہ انت۔ اگاں منی برات ءَ غلطی کتا، گناہی کتا، بیارے عدالت ءَ پیشی کنے۔ اگاں غلطی نہ کتا، گناہی نہ کتگی، رہائی کنے۔ منی برات ءَ من زانی بھی غلطی نہ کتے، شما زور کیسی جنے۔ مارا مرچی عید ءِ اولی روچے کہ ما دھرنا داشتا پیدا چوکا۔ اور ما اتکگاں ڈی سی دفتر دپا نشتگاں۔ مئے بلوچکاں مئے دستبندی کہ بلوچکاں بیت مئے دھرنے ہوار بہ بیکوں، مئے ریلی ہوار بہ بیکوں۔ زی ڈی I سی اتک کہ اشی شما دھرنے چی پادا، شما 10 روچے مہلت داتی، شما دھرنے چی پادا، شما گونڈو دیا مگو۔ ساریا بھی اتکگا ڈی I سی اشی 3 روچے مہلتی دا، 3 روچے بدلا 15 روچ، انگا مئے گونڈو نداتگا۔ جب تک ما ہمدا نشتگاں، ما مئے براتاں بازیاب نہ کنے، مئے پتاں بازیاب نہ کنے، ما ڈی سی دفتر دپا پاد نیایاں۔